یعنی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی نبی علیہ السلام او فرمایل وی دا دی لسو رز روجا چه سوک یو رز روجا انیسی نو دا ہر دیوی رز روجی پا بدل کے اللہ رب العزت دلا دا یو کال دا روجو اجر ورکی بیا دویم روجا انیسی نو بیا دا دویم کال دا روجی اجر ورکی دریما تردی پوری چه دا نها روجی ونیوی اللہ رب العزت بدلا دا نهو کالو روجو اجر ورکی دغه خصوصیت صرف او صرف اللہ رب العزت پا دی ذی الحجہ کی خودے دے او بیا نبی علیہ السلام فرمائی ویدہ دی ہر شپہ کی عبادت کول گویا دادا سے دے لکا پا لیلت القدر کی یعنی پا شب قدر کی سڑے عبادت کی